شریف دا مہینہ ہے، چلو بابے کوں آکھاں ہے روزہ کھول گھنے 100 روپے دا۔ بابا، اے روزہ کھول گھنی جو۔ چھڑا پیسے۔ بابا ستا پئے۔ ماݙے ناں ہے سحری، اڄ ݙیندا بابے کوں پھیری۔ ماہ رمضان دا مہینہ ہے، ایہو لوکیں کوں لوک ٹھڳی کھڑے۔ اڄ میں ہی کوں ٹھڳینداں۔ میکوں ونڄݨ ݙے۔ No, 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 no. ملکہ، بابا ستا پئے رمضان شریف دے مہینے وچ، کیوں نہ ایندا بھلا کیتا ونڄے؟ کوئی کوں پیسے ݙتے ونڄن تاکہ کوئی رمضان شریف دے مہینے وچ کوئی نہ کوئی راشن پاݨی یا مطلب کوئی روزہ کھول گھنے۔ ملکہ، اگر اڄ نہ توں ایندی مدد کیتی تاں کݙیں کریسیں؟ ٹھیک ہے، میں مدد کراں۔ ہاں؟ بابا۔ بابا۔ بابا، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت شبیعت سݨاؤ۔ بس شکر الحمدللہ۔ کیویں ٹائم پاس تھیندا پئے کوئی؟ بس اللہ دے آسرے۔ یا بابا، کوئی ساݙے لاء حکم ہووے تاں؟ بس اے سب کولوں تاں وݙا اللہ ہی ہے، جو کجھ کریندے اللہ کریندے، انسان کیا کر سڳدے؟ بے شک، بالکل، کرݨ والی رب دی ذات ہے۔ جی ہاں۔ جی، تے ٻیا کوئی روزہ ہے وے؟ جی ہاں، روزہ ہے۔ ٻیا کوئی ساݙے لاء حکم ہے تاں؟ بس اے ٻال مارے ٻیٹھے، بیچارہ ہی کوں روٹی وی سویل دی کوئی کھادی اس۔ جی۔ تے اتنے ٻال ݙو بے گھر وی ٻیٹھے ہوئے۔ بس اساں اللہ دے آسرے ٻیٹھوں، اللہ ہی روزہ کھلواوݨا ہے تے اللہ ہی سارا کجھ کرݨا ہے۔ اللہ پاک۔ بندے دے آسرا تاں کوئی نہیں۔ کرݨ والا تے بالکل اللہ دی پاک ذات ہے، او ݙیوݨ والا ہے۔ ٻیا کوئی ساݙے لاء کوئی حکم حکام ہووے تے کوئی بابا تہاݙے مدد کروں۔ رمضان شریف دا مہینہ چلدا پئے۔ تے جیڑھا نا تساں اے جیڑھا نا اپݨا راشن وغیرہ گھن گھنی جو روزہ وغیرہ افطاری کرا گھنی جو۔ جی بالکل۔ اللہ تعالیٰ توں بڑا غفور رحیم۔ اے جیہے سخی بندے توں پٹ پاکستان دے وچ، ہر ملک دے وچ سخی ہوون۔ انہیں سخی دے ذریعے تے تاں ملک چلدے پئے اللہ تعالیٰ، پر اساݙے دنیا دے حال پورے سورے ہن۔ میرا مولا، اے جیہے سخی جیکے نا ٻئے پیدا کر پاکستان دے وچ، ہر ملکیں دے وچ جیکے سخاوت کرن، انہیں سخاوت دے ذریعے تے پاکستان تے پورے ملک چلدے پئے۔ بابا، اللہ مالک ہے ہر بندے دا، ٹھیک ہے نا؟ اسے کوں اللہ پاک ݙتے تے اساں، رمضان شریف دا مہینہ ہے، کجھ نہ کجھ تہاݙی مدد کر چھوڑیے سے، اساݙے ایں وچ کوئی کمال کونی۔ اے اللہ پاک دے ݙتا ہے، ہے نا؟ میں ٻال واسطے نا کجھ نہ کجھ چا آمداں، تاکہ ایں غریب کوں نا ٻال کوں ݙتی ونڄے۔ اللہ تعالیٰ پاکستان دے وچ، ہر ملک دے وچ ایجھے سخی پیدا کرے۔ یا میرے مولا، توں رحم کر، فرشتہ کر تے پٹھیں۔ یا میرے مولا، رحم کر ہر دنیا تے، پاکستان دے اتے رحم کر۔ پاکستان وچ ایجھے سخی ٻئے بݨا، ملک صاحب جیہے ٻئے آدمی پیدا کر۔ ملک صاحب، تہاکوں اللہ خوشیاں ݙیوے۔ دعا کر بابا، خوش رہو۔ دعا کرو۔ اللہ تہاکوں امداد دی کرݨ دی کوشش ݙیوے کہ تساں ہر انسان دی امداد کرو۔ بھکھ لڳل ہے؟ اچھا، اچھا، میں تیرے چا۔ ٹھیک ہے بابا سائیں، ہݨ میں ویندا تہاݙے واسطے کجھ نہ کجھ ہے نا، پکا لے چا کے۔ ٹھیک ہے۔ فرحان، بابا ستا پئے، رمضان شریف ہے، ایندی کوئی مدد کیتی کرو یار، اے غریب ہے۔ بابا جی، اے بچیاں دے واسطے رمضان شریف ہے، روزہ شوزہ کھولݨا تسی، اے بچہ وی نال دے رہیا میرا، ٹھیک ہے؟ اے بابا جی، دعا وی کیتا کرو کہ ہر مسلمان کوں اللہ پاک توفیق ݙیوے۔ فقیر محمد، اللہ تعالیٰ تیکوں گھݨا ݙیوے، اللہ تعالیٰ ایں ماہ رمضان دے صدقے تیکوں سب کجھ ݙیوے، اللہ تعالیٰ تیکوں بخت لاوے، اللہ تعالیٰ تیکوں بھاڳ لاوے۔ آمین بابا جی، تہاݙی دعا قبول تھیوے ہے۔ آمین ثم آمین۔ ہاں سئیں، بابا ستا پئے دی کوئی رمضان شریف دی مدد کرو۔ ہاں، بابا ستا پئے دی رمضان شریف دی مدد۔ بابا، رمضان شریف دا مہینہ، گھن تے کوئی نہ کوئی کھا گھنیں۔ اڄ ماہ رمضان دے وچ ٻہوں سخی آدمی آندے پن، اللہ کریسے اڄ اپݨا ݙو ݙینہہ دا راشن نکل آسے۔ پچھے اللہ مالک ہے۔ ویسے اللہ کریسے ݙو ݙینہہ روزے وی رکھیسوں صحیح طریقے نال۔ اللہ ولا ٻیا پاک۔ بابا جی، اے گھنو بابا جی، اے گھنو روٹی، تے ٻال کوں کھواؤ، تاکہ بکھا ٻیٹھے غریب۔ ٹھیک ہے پتر، کھاؤ روٹی۔ اللہ گھݨا ݙے، اللہ بھاڳ لا۔ ٹھیک ہے بابا، دعا کیتی کر بابا، دعا کیتی کر۔ ٹھیک ہے، مہربانی، ٹھیک ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خوش ہو، تکڑے، راضی، ٹھیک ٹھاک؟ تساں ݙیکھدے ہو ملک ایچ ڈی فنی یوٹیوب چینل۔ دوستو، رمضان شریف دا مہینہ چلدا پئے، الحمدللہ۔ مطلب ہے اساں اے ݙکھیندے پئے کہ غریب جیڑھا وی ہے نا، جیڑھا غریب ہے اوندی مدد کرو، جئیں کنے جتنی توفیق تھی سڳدی ہے اونکوں مدد ݙیو، تاکہ اوں غریب دا چولہا چلے، تاکہ او روزے رکھ سڳن۔ تے رمضان شریف دا مہینہ چلدا پئے، الحمدللہ چلدا پئے۔ کوشش کیتی کرو کہ ہر غریب ہے جیڑھا اوندا خیال کیتا کرو۔ فطر، زکوٰۃ وغیرہ جیڑھا وی ہے، مطلب ہے اوندا خیال کیتا کرو، تاکہ ایہا مہربانی ہوسے تہاݙی کہ روزے دے وچ ثواب تھیسے۔ رمضان شریف دا ہک مہینہ ہوندے سال ہے دوستو، اوں وچ مدد اساں نہ کیتی تے ولا کݙی کرے؟ میں تہاکوں گزارش کریساں کہ ݙیکھو، ایسے غریب آدمی ہن ساݙے پاکستان دے وچ جیکا ہک ٹائم دی روٹی نہیں کھا سڳدے، جی۔ پاݨی تے وی روزہ رکھ گھندن، پر تساں کوں کیا پتہ کہ اے پاݨی تے وی روزہ رکھی پن۔ اللہ تعالیٰ تہاکوں اتنا کجھ ݙتا ہوئے، انہاں دا کم از کم روزہ تو۔ تے میری اے تہاکوں گزارش ہوسے کہ انہاں غریباں دا روزہ وی کھلواؤ تے ہن دے گھر دے چولہے وی تساں ٻالو۔ ماہ رمضان دا مہینہ چلدا پئے میرے بھائیو، تے روزے وی رکھے کرو تے غریباں دی مدد وی کیتی کرو۔ اساݙا کلپ بݨاوݨ دا صرف ایہو ہی مقصد آ جو تساں تک پیغام پڄا سڳوں، جو غریباں the help کیتی کرو، اپݨے ہمسایاں دا خیال کیتا کرو۔ بس۔ تے ݙوجھی ڳالھ ہے، تساں ملک ایچ ڈی فنی یوٹیوب چینل ݙٹھا کرو۔ دوستو، اساں اتنا ٹائم لڳدے بݨاوݨ تے، لیکن تساں ہک سیکنڈ لڳدے ہیں کو سبسکرائب تے لائک کرݨ تے۔ یا مہربانی کیتی کرو۔ ایہو جیہا کم کریندے پیوں تاکہ رمضان شریف دے مہینے وچ کوئی میسج ݙتا ونڄے، اچھا میسج ݙتا ونڄے، تاکہ جیڑھا نا اساݙی وجہ کوں کوئی ہک بندہ وی اچھائی تے چل پیا نا، او اساں اپݨے خوش قسمت ہوں۔ بس میں تاں ایہہ کہساں کہ تساں جتنے ہن غریب انہاں دی مدد کرو۔ باقی چینل ضرور ݙٹھا کرو، ملک ایچ ڈی فنی یوٹیوب چینل۔ ٹھیک ہے، خدا حافظ۔